ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ ہوار بی وائی سی ءِ دزگیریں سروکار انسداد دہشتگردی ءِ عدالت ءَ پیش کنگ بوتگ۔ آمید گس ءَ بی وائی سی ءِ سروکاں گیش 15 روچ ءِ ریمانڈ ءِ سرا پولیس ءِ دست ءَ داتگ ءُ ریمانڈ سرجم بوگ ءَ پد واتر آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ بنشون ءِ ردا آمید گس ءَ سماعت برجاہ داران ءَ گیشی کاروائی ءِ واستہ پیشی تاریخ مقرر کتگ۔ پاک فوج ءَ جدید ZME-10 اٹیک ہیلی کاپٹر ہوار کتگ۔ I S P R ءِ ردا فیلڈ مارشل سید عاصم منیر ءَ ملتان گیریزن ءِ تر ءُ تاب کتگ۔ کور کمانڈر ءَ فیلڈ مارشل ءِ پرتپاکیں وش اتک کتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ فیلڈ مارشل ءَ فارمیشن ءِ آپریشنل تیاریانی ءُ تربیتانی چست ءُ ایر ءِ سرا تفصیلی بریفنگ داتگ ءُ آئی ءَ گوشتگ کہ پاک فوج بدل بوتگیں جنگانی ماحول ءَ فیصلہ کن برتری برقرار ایر کناں۔ ایف سی بلوچستان ساؤتھ ءَ پنجگور ءِ دمگ گوارگو ءَ چیریں ہال ءِ سرا کاروائی کنان ءَ ناشرکاری تنظیم یافتہ فتنۃ الہندوستان ءِ ہلاپ ءَ سوبمندیں آپریشن کتگ، ایشی تہا 11 ناشرکار ہلاک کنگ بوتگ۔ ربالکار ءِ ردا ایف سی ءِ 19 ءُ 1 ونگ ءِ ورناہاں شپ ءَ ناشرکاراں چہ مقابلہ کتگ، ایشی ءَ پد دمگ ءَ زوت کاروائی کنگ بوتگ۔ ناشرکارانی جھڑپ ءِ نیام ءَ ایف سی ءِ دو ورنا شہید بوتگ انت۔ بلوچستان ءِ 13 سینئر ڈسٹرکٹ اکاؤنٹس افسران غفلت کنگ ءِ سرا زوت معطل کنگ بوتگ انت۔ محکمہ خزانہ ءِ جارانک ءِ ردا ردیں کارپد ءِ سرا چیف سیکرٹری بلوچستان ءِ کڈنی ءِ سرا 13 ضلعی خزانہ افسران معطل کتگ۔ اے افسران نوکیں بھرتی بوؤکیں ملازمین ءِ پگار ءُ ادائیگی ءِ تاخیر ءُ کارکردگی ءِ غفلت ءِ سرا 90 روچ ءِ واستہ معطل کنگ بوتگ انت۔ تیوگیں بلوچستان ءَ دفعہ 144 نافذ کنگ بوتگ۔ جارانک ءِ ردا حکومت بلوچستان ہوم ڈیپارٹمنٹ ءِ ہاسیں کڈنی ءِ سرا صوبہ بلوچستان ءِ درستیں ضلعاں 15 روچ ءِ واستہ دفعہ 144 نافذ کتگ۔ ڈبل سواری، سیاہ شیشہ ءُ سلاہ ءِ نمائش ءِ سرا بندش جنگ بوتگ۔ بلوچستان ءَ ہاسیں نشست ءِ سرا بلدیاتی ضمنی گچینکاری 3 اگست ءَ باں۔ الیکشن کمیشن ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا 3 اگست 25 ءَ ضمنی بلدیاتی گچینکاری ءِ ہاسیں نشست ءِ واستہ پولنگ سہب 8 بجہ چہ روچ ءِ 4 بجہ بی۔ گچینکاری ءَ بلوچستان ءِ ہفت ضلعاں ژوب، شیرانی، لورلائی، بارکھان، کلات، خضدار ءُ سوراب ہوار انت۔ یونیورسٹی آف بلوچستان ءِ بوائز ءُ گرلز ہاسٹل 31 جولائی ءَ چہ واتر بحال کنگ بوتگ انت۔ ہاسٹلزاں دو طلبہ تنظیمانی نیام ءَ جنگ ءُ چوپ ءَ پد سیکیورٹی خدشات ءِ سبب ءَ ہاسٹل یک ماہی ءِ واستہ بند کنگ بوتگ انت۔ ہاسٹل ءِ بندش ءَ چہ وانگ ءُ زانگ ءِ سرا سرگرمی اثرمند بوتگ۔ یونیورسٹی ءِ ربالکار ءَ گوشتگ کہ نودربرانی سلامتی پرامن ماحول ءِ اولین ترجیح انت۔ ایرانی صدر مسعود پزشکیان ءَ دو روچی سرکاری تر ءُ تاب ءَ پاکستان ءَ سر بیت۔ آئی ءِ ہمراہی ءَ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءُ اعلی سطح ءِ ڈل ہم ہوار۔ ربالکار ءِ ردا ایرانی صدر وتی قیام ءِ نیام ءَ صدر آصف علی زرداری ءَ گوں گند ءُ نند کنت۔ مزن وزیر شہباز شریف ءُ ایرانی صدر ءِ ڈل ءِ مذاکرات بنت۔ گند ءُ نند پاک ایرانی سیادی ءَ گیش مھکم کنگ ءِ سرا ہیال۔ اسلام آباد، راولپنڈی، آزاد کشمیر، مردان ءَ ہوار خیبر پختونخوا ءِ اے ضلعاں زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 5، جہلانکی ءَ 148.2 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ، چوکہ زمین چنڈ ءِ مذکورہ ہندوکش بوتگ۔